رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. درسي ودرسي لبي تمناد من kitaabkii inoo soo socday ee cilmi usuulka ahaa. Markii ugu dambeysay waxaanu ka soo baxnay almutlaq walmuqayyad. Darsiga caawa wuxuu ka hadlayaa almujmal walmubayan. Inta aynaan darsiga u sii dhaadhicin, waxaan u malaynayaa in ay jirtay su'aal aan idin weydiiyey oo jawaabteeda aan sugayay. Su-aashu waxay ahayd, bini'aadamka muran lagama waayo, dad baa murmi kara, waxay ku leeyihiin marka laga hadlayo masalat al-isbaal, qamiiska qofka uu xiran yahay ama surwaalka uu xiran yahay amarada uu xiran yahay, waa tan nas uu leeyahay yaan hoos maradii loo raaricin. Marka laba xadiid baa jira, xadiidina leh man jara thawbahu khuyala lam yandir illahu ilayh, qofkii maradiisa raariciya si uu kibir ku jiro ilaahay subxaanahu wa tacaala qofkaasuma milicsado, ma tahiro, cadaab daranna uu leeyahay. Waatanu xadiidku leeyahay. Xadiid kalena wuxuu leeyahay maa asfala min alkacbayni min alizaari min alizaari fi nnaar ama fa fi nnaar, mar walba iyadoo labada aan qabo ka hooseysa ee qofku uu xiran yahay naar buu ku gelayaa. Qof baa dooday wuxuu ku leeyahay xadiidka wuxuu yidhi jara thawbahu khuyalaa, anuu hadduu kibir iyo faajeertan igu jiro iyo isqaadqaad ay tahay uunbaa la diiday, laakiin waxaa haddaana igu jirin maradeeda inaan dheeraysto, surwaalkaygu dhulka uu jiido, qamiiskaygu dhulka uu jiido, cid diidaysa imala. Isaga oo leh xadiidka leh maa asfala min alkacbayni fi nnaari wa mutlaq man jara thawba khuyalaana wa muqayid, marka kii lahaa maa asfala min alkacbayni xadiidkii lahaa wa mutlaq, laakiin waxaa qayday xadiidka khuyalaa. Innaga waxaanu ku jirnay baab almutlaq walmuqayad. Su-aasha marka waxay tahay, haddii qof sidaas oo kale kula doodo dad culamaahna way jiraan laga yaabo, caamadana ha ugu badnaadeen, maxaad kaga jawaabaysaa? Ilaan masalada oo laga aamusay waxay albaabka u furaysaa masalada isbaalka, qof walba inuu marada dhulka uu ku jiido, qamiiska u dheeraysto. Marka laga hadlan uu yidhaah anuu niyadeedi mad ogta, khuyalaa baa nabiga yidhi, adigu halkay igu khasbaysa, shubhaduna way culustahay. Idoo marka adoo ka duulay min baab almutlaq walmuqayad, maxaa jawaaba? Haye, su-aasha marka lan ku soo celiyay soo ma way idiin dhacday, weyn ashabaab, gabdhaha iyagu uma baahna, maxaa waxaa la yidhi ha dheeraysteen iyaga masalada idinka idin haysataa, weli ma idinku taagan tahay, ma ka gudubnaa waqti miyaad u baahantiin, mise waad ka jawaabaysaan ama waa laidinkaga jawaabaya? Meeshaad ka keentidba jawaabaa laga rabaa. garta
أول جواز مع الكلام هو قول الله اتبعوا أربعة الله. الثاني تحريم مطلق مرة رواية الإمام أحمد خلاف المنصور. قال ابن مثله في الأدب أشعر أن حليه قال أحمد رضي الله عنه ما أسفل نافع بين النار لا يجبه شيء بزياده الظاهر هذا قد تحريم. هذا جوابتها بحسي حات تري حات المانتي علماء الخلاف قضاة المانتي لا بالرأي إنه جرى رأي جواز مع الكراهية رأي مع التحريم ووحى كتب تقول لي صومه لكن يوحى الروايين هذا أشقيه إن أنا طالب علم وحان برت مطلق مقيد مطلق مقيد إنه حالي بري قيودات حالي بري سامحوا قيده هذا الدراسات كدولية قواعدي أدبرتي وحى الروايين لا حديثنا الكتب بقسيت علماء ذي ورك الشيكتنا الضد لقشت ياك لو اسكت دايل. طيب هاي دلالك لو قروح بضم غاية مية هدان دان الجمهور العلماء وحيق قوان خيالة وغير خيالة هرت جوابهن أب وقرح بذيهن لكن مدي مدكم مدبعون مقنس وحان ربا إنك إن إلى الدو ذي إن أصوليا دريسة دك لبحو أما أصوليا أن دريسة دك لبحو أما لا بدا أن أزقرب لعن لا بدا مدبو هاي عزمان معنى إذا ما كان فيه هنا لا رأي سنكر إذا هذه هو من غير تميد حديث نوح نيري من جر ثوبه خيلاء قفكي جيدة إلهي مملع صدق إلهي متزكي على ابن ولي حديث نوح نيري لبدا أن قوحي كهوسي وأهل في النار مروا البكهوسي هاي هاي كسر دو صح صح نكاسو حو شيء قيب كم إذا مرها وقدم بي قدرك وقدم بي مهيم الشيء غصون قندان يا كدري طيب هاي اسمان اسمان هاي سأقول علني هنا كده جواب الإيقاطة هاي من جرى أيوة صح وانتهى هي كو وحد كبل لوضي تحديد نقطة الخلاف وضد ماشي كبل لابد كو اسمه واحد بو صد لا سعادة هي ظاهر كان حكمنا اي وسدويس لفتر كده جزء من وحاشك تاني المعلم كحو شيء كلي واسكو ايماني واد بدويه طيب واسكسو جو جبيننا هرتكو نقطه النقاش ان حددنا وخيرا صما في حق من قيلت هذه اولا عده ليري من جر ثوبه خيلاء هرتي لا هلي أبو بكر إنما يسترخي عليه مرضى إيقان دعيس ها
هذا القصاص كو طبعا هاي سوي دين له قف إيمان كيس إيمان كأبو بكر وقاري هرت إن لهلال وبهاي إن ليري لو إيمان الأمة في كفة وإيمان أبو بكر في كفة إن ليري هرت أبو بكر وقال قف إنه قاري هرت وميشي هذا تاو وعدي لكن أصولي إنه سود دقن وعن صبرنا مطلق إيم مقيد مرك الله سمينيو حكم كوين اتحاد كجري صم أن يتحد في الحكم عمل كرم إنه مركا النقض الشيء ها مرها كسر رتمنا أي مقلان كوه هل اتحدا في الحكم مركا لأنها مطلق مقيد هل يسكو حنبارو شروط وامح أن يتحدا في الحكم هرت يسكو حكم ميه لا وضع كلا دوين ومذو وحامدنا أويري قفكي مرضي سجيد خيالا معليل لا ينظر الله إليه إلهي ما تزكيني عذاب أليم حال الشيء وعيد علص ولا مشي لكن حديث كلام مركه الله له حاله في النار نار بو غليا نار اول غليو انت ان اسكر عن نظر عدم نظر الله جل وعلا له عدم تزكيه الله اياه وله عذاب ونار وكلام دي ما اسكمت بهر حكمك شقوا اسكم له هدان لهنا مركه مطلقا وحال لو قيدي كم با لو قيدي معناه waxay tahay وحان كتخلصنا هل حديث وعيد كيسا نص إن لقد تخلصنا تكذيب بكرة لنا إن واحد ترى مثلا كان النار بوكهلا كان النار بوكهلا قيد كانوا أخويا لها دات ترى كان وحو حمبارسين لا ينظر الله إليه تزكية ما لها وله عذاب أليم لا بضى الشيء مركا اللي يسكو قيدينا شروط أما أنصبر نحكامتو حكامت وانا يسكو ميدين حق حكمك حكمك يسكو ميدبا شقوا يسكو ملي حق عملك كو صهري وكذا واجي ولالك وعيري كعبك مركو سيدان يهي مركي قابك أمانقا وسيدان يهي قفك مركو إلا عرباه وقارسيه بو حديث هاس تلمام صامه لكن كالو حوث تلمام الله ولا عرباه دو حيكسيه هاسي حق عملك وشقا اسكو ماله مركو حالا من حيث الحكم شقا اسكو ماله وكم وحو شقا عقوبة دران كان وحو شقا عقوبة فضل من حيث العمل اسكو ميد ما هانو كان نوح الشيء إلى لبض عرباض كان قال نوح الشيء لبض عرباض يحكي خاصية من حيث الورود نسكو ميد ما هانو وحال لقاها أبو بكر كان نوح لقاها لبناء دم انتي سكال مركز هادرت يوحان لأنها خيالا داس قيد من نقون كرت هل قام مركا أصوليا رنتي جواب لديه كاروي وقفك مركو مسألة سوكول كمر أنقذون مركا المجمل والمبين قال المصنف رحمة الله عليه تعريف المجمل كيلا ضوضوغي إلا جملة قيحديسة لغة أريبحين تحق اللغة ده مركة الوابع المبهم كان قرصانوي والمجموع كان لأوروري واصطلاحا أريبحين تشرعي مركة الوابع ما ومجملك يتوقف وكحرنه فهم المراد منه وجدد اللي قال ليها فهم كذا على غيره السجى وحاننا هين وغير كيمتك وكحرنه كد التاقيه إما في تعيينه أما إن لعينه أو لفرفيقه أو بيان صفته أمبا تلمانتيسة لعدايو أو مقداره أو بيان مقداره هل بيجيسة أما قدرتيسة أما أنت أوليجي عن العدايو هل كان مركب حولي هاي مجمل كووح قرصون أو دودوبا لكن استراحة عن كهل أنواع محي سي مجمل كان أن أفهمنا وحان أباهنا وحكالة وعدي إنا أذيك سنو أما وحان أباهنا مركز الدح الرماد بإنو نوع عدي شيء كان وحديني شيء نورت إنو فرط النوو في غيره روح لقاها اللي واكن إنو إذا تلمانتي سواتا إنو إذا قدرتي سواتا إذا مركز الشيء والبقى ضوضوبا أو إن
gudihiisa la fahmaayey ay nooga xiran tahay inaan nas kale adeegsanno, naska kalena markuu noo caddaynayo uu noo farfiiqo ama tilmaan noo sheega ama halbeeggiisa ama inta uu la-eg yahay ama muggiisa inuu noo sheega ay nooga xiran tahay, kaasaa mujmal la dhahaa. Haddaba luqada carabiga soo ma aragtay maalan dukaankan wuxuu gadaa jumla, jumla haddii lagu yidhaahdo waa wax iswata sooma oo darsanna tiro badan ah, jumladii marka tafaariiq maaha, wax kastaa ku jiri kara. Anigu waxaan kaa gaday intaasoo tan waa jumla ahaan baan ku sii, laakiin mid xun baa ku jiri kara, mid fiican baa ku jiri kara. Laakiin tafaariiq markay tahay retail, markay tahay wuxuu ku cadiin marada saasaad u kala bixinaysaa, waxaanu waa anfacayan ima anfacayan, guluyse ma lahay uu leeyahay iyo hoos bay ka dheer tahay, midabkeeda waa saan barka islaam weye, inta xun baa tixilahay. Laakiin markay jumla tahay wuxuu isku duuduubayn. Mujmalku waa shay jumlaysan oo aan weli la kala qaadqaadin, si aad u fahamtid waxa gudaha kaga jirana aada u baahan tahay nas kale inaad adeegsatid. Halka waxaa lagu magacaabaa mujmal. Mithaalu maa yaxtaaju ilaa gayrihi, mithaalu maa shay tusaalihiiso yaxtaaju u baahan ilaa gayrihi, gayrkii u baahan fii tacyiinihi si loo farfiiqo, qowluhu tacaalaa baa mithaal u ah, ilaahay ooraahdiisa ah, walmutallaqaatu haweenkii la furay, yatarabbasna way koranayaan, bianfusihinna nafafyaashooda, thalaathata quru'in saddex qur'i bay gabadhu sugaysaa oo ma guursan karto si ay u cidda baxda, waxay u baahantahay saddex qur'i. Fa ina alqur'a, lafdiga qur'i la leeyahay, lafdun weeye mushtarakun, ay wada wadaagaan oo u dhexeeya, bayna alxaydi, dhiiggii dumarka ku dhacayay, iyo wadtuhri, daahir ahaanshihii gabadha ay daahir noqonaysay. Kelimada quri markaa soo qaad luqada carabiga, ilaahay wuxuu thalaathata quru, luqada carabiga kelimadan waxay ka mid tahay min aladaad bay dhahaan. Luqada carabiga waxay leedahay wax loo yaqaan aladaad, isla xarafkii baa laba dhinac loo isticmaalaya, xayd oo aan daahirnimo ahayn iyo duhuri oo daahirnimadii kelimadaa loo adeegsadaa. Marka ilaahay wuxuu yihi thalaathata quru, qur'iga ilaahay ma wuxuu leeyay gabadha dahaarada ha ku tirsato ciddadii, mise wuxuu leeyay dhiigga ha ku cidda tirsato? Labadana mid haddii la qaato farqi baa meesha imanaya. Maxaa la duhuriga haddii la qaato muddada way ku dheeraanaysaa gabadha, xaydka haddii la qaadan muddada way gaabantahay. Meesha aad qaadan doontid marka xukun baa ka dhalanaya. Haddaad dhahdo gabadhii duhuri ha qaadato, muddadii baad ku dheeraysa. Haddaad dhahdo xaydka ha qaadatana, muddadii way gaabatay. Tee gabadha u faa'iido badan, sharciga ilaahay maxaa waafaqayay macnaha wey. Fayaxtaaju marka wuxuu u baahan fii tacyiini axadihimaa, labadaas oo ah qur'igii faa'iideynaya xaydka iyo qur'igii faa'iideynaya tahaarada, labadooda in la cayuno la farfiiqa waxay u baahan yihiin ilaa daliilin. Marka le ilaa gayrihi marka le waa kan daliil, marka waa daliil waa inaan helno. Haddaba masalada iyada waa masala markaa meesheeda leh. Haddaba hadda waxaan tilmaanay mujmalku inuu yahay shay aan la caddayn. Mujmal marka la yirina mubayin baa daba taagan, mubayin iyo mubayin. Mubayin waa naskii la caddeeyey, mubayin waa naskii gadaal intuu kasoo gurmaday, kii duuduubnaa ama si u maldahnaa amaba xiraa noo kala furfuray way noo caddeeyey. Ilaahay subxaana watacaala qur'aanka watanu ku leeyahay hada bayaanu linnaasi wahudan wa mawcidatu lilmuttaqiin, qur'aanki wey. وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ, قُرْآنَكَ مَرْكَ وَحُو يِيمِنْ وَحْكَ سَعَدَّيْ كَوْ مَرْكَ إِنْتَ إِنَانْ قَضَى دِيقَ أُدَى دِيْهِمْ بَوْحَا رَوَى إِنَانْ وَيْدِيُّ ليش الله عز وجل مُمَرْكَ وَنُوَشَّيْ وِحِيُّ بَيَانْسًا محا إنت مجمل هدانا نلوغو شيء هدانا كدال نلوغو عدينيه سوحا أمر ما رباني أمر نهي شيء سوما ليش الله عز وجل في البداية بداية الأمر unoo bihi waa wixii cad oo qaada dhigan oo faahfaahsan muxuu noogu sheegi waayey? Leesh cad u diintu ay noogu sheegaysaa shay mujmal ah, haddana gadaal ay noogu sheegaysaa sheygii oo markaa mubayan? Su-aasha way dhacda soo ma? Su-aasha jawaabteedu waxay noqonaysaa kow, faa'iidada koowaad laba faa'iida ku jirto. Nafsadu in ay marka ay mujmalka aragto in horta ay diyaar garowdo oo ay u diyaar garowdo waxa la sheegi doono. Waad aragteen tashwiiq baa ku jira balaaqi ah. Akhbaarta marka la sheegayo
wariyaha markuu hadlayo muxuu dhihi wuxuu kuu sheegay soo ma highlightka wuxuu ku sameynayaa qodobada ugu doorka roon soo ma markaasuu guli haatan warkiyo duuduuban wey haatan isagoo faahfaahsan soo ma markiiba qofka dhaguu taagaya nasadu markuu diyaargaroobaysa akhbaartan la sheegay sutuurtan oo ninka wariyaha aqriyey shan ka mida markuu sheegay afar markuu sheego laba adiga laga yaaba inay aad iyo aad ku khusayso markii waa diyaarinaysa faa'iida kale ku jirta waxay tahay quwatu lxaajati ila albayaan hadalka markaan ku yidhahda niyo good news iyo bad news baan hayaa ama niyo war baan ku haya markaan ku yidhahda hadal duo markaan ku yidhahdo dhegaysigaagu uu ka dareema markaan warka isaga kaa sheega aan ku yidhahdo waxay waxaabaa dhacay waxaa laga yaaba adoo noocan maa si uun isaga dhoosan warka inaad tiraahda ba igu soo celi laakiin markaan ku yidhaahdo information culus baan ku haya dhegtaada way taagantay markaan warka nab kugu siiyana markiiba kugu qufulmaya idan allah subxaanah watacaala siduu tashwiiq u geliyo oo ilanoo jeclaysiiye hadalka la sheegi doono oo dhegtana markuu hadal ku soo dhaco aanu markiiba saa nagaga baxsan ayaa horta ijmaalka loo keena marka la xigmadeeyo macnaheeda wailaa ilah isagana yaqaan jalla wacala haddana waxaa lanay fii tacyiinihi mithaal hadda masala waxaa lasoo qabtay ah masalada la xiriirta allafd almushtarak horey waataan uu soo dhawaajinay lafdi waxaa jira ishtiraak faaida hadda alxaqiiqa waalmajaaz markaan soo hadlaynay ka soo hadlaynay maxaana soo maray lafdiga marna in xaqiiqa loo adeegsan karo marna he majaaz loo adeegsan karo soo ma hadda maxaan saa u dhiiweynaa marka leesh almujmal mubayin aan ula tagnay maxaa loo dhiiway lafdigan qur'ya huna xaqiiqu ku yahay hunana majaaz buu ku yahay waxaan u dhiiweynay masaladan iyadaba addaad labadooda u siman yihin qur'igu xaydkuna xaqiiqu ku yahay tuhrigana xaqiiqu ku yahay mar haddii labadooda ay u siman yihiin 50-50 ay tahay marka ma dhihi karnaa tahaaradii baan siinay xaydkii baan kala tagnaa xaydkii baan siinay waxaan kala tagnaa tahaaradii ma dhihi karna way wada siman yihiin laakiin baabulmajaazi marka ay tahay markaanay u sineen wey markaan idhaha fulaanun kalasadi yacni hebel libaax maaha oo libaaxnimada iyo geesinimada waxaa laga soo qaatay libaaxa laga soo qaatay isagu xaqiiqo kuma waa idiomatic ama figurative wey meeshay dhahan haddaba marka waxaan leenahay maadaama labada lafdi ay opposite ay faa'iideynayaan baabu alxaqiiqati waalmajaazi lama aadi karnee waxaanu la imaanayna baabka kan waa meeshan arrin kale wuxuu yahay alqur la tilmaamo quruu haddii la yidhaha waa jamcu qur'in labadana waa la dhahaa ilaahay markuu yidhi thalaathata quruu haddaan qaadana tafsiirka ah culimmada ku fasiray qur'igu waa duhri maxaa dhalanaya haweenay baa la furay waxay ku cidda tirsanaysaa saddex tahaaro haddaan dhahno qur'igu waa xayd haweeneyda marka la furo saddex dhiig bay ku tirsanaysa maxaa ka soo baxaya meesha haddaan qaadanno qowlka inaleh gabadha tahaaray ku cidda tirsanaysa haddaan dhahno xaydadeeda goormay dhammaanaysaa marka afaraad xaydka afaraad markay gudo gasho ay ciddadu dhammaanaysaa ilan tahaaraan qaadan laakiin haddaan xayd qaadanno xaydka saddexaad markuu saa ugaga go'o gabadhii waa ciddo baxday marka saddex dhiig iyo dhiigga saddexaad markuu dhammaadaa kan afaraad ay gasho muddadu way kala dheertahay soo ma idan maadaama marka walyaalika meelna qowlna waa tan ay culimmadu waa isku khilaafay labada ra'yiba fuqahadu marka way qaateen qaar yidhi annaha tacdadu bilathaar iyagoo ka duulaya qur'igunuu duhr yahay iyo qaar yidhi annaha tactadu bilxayd iyagoo ka duulaya maxay xaydku ama qur'igunuu xayd yahay masalo waa ina dhacda soo ma haddaba masalo waa tan marka haddaba marka waxaan u baahan nahay ha ha bila shak bila shak masalada laftirkeeda iyo khilaaf wey ayib su-aasha meesha imaanaysa marka masaladan iyada khilaafkeedu aad buu dheer yahay ninka raba inuu si aad iyo aad uga ma aragtay bogto wuxuu raajicinayaa ibnulqayim fii zaadi almacaad ma mooday inuu jiro kitaab si masalada u niqaashay ama caalim u niqaashay inuu jiro xadd cilmi ninka ibnulqayim zaadi almacaad u laabta masalada wuxuu u niqaashaa si runtii aad iyo aad u faahfaahsan halkaas ula laaban karta innaga marka
محل ترجيحين كرا أراد إذا جرتوا إمام شايفين طرف أوكي هنن علوس وياي هدنا سأكتهين قرئ سدا نص كأدو حيد بالغرفة سريعة قبل يسدح ديك ترسط وحنا موجين النبي مركو كهل اللي جاب ده دبر فرنك وكرد عاي مستحاضد اللي تجلس منري اللي تجلس أقرأها النبي مركو كهل اللي جاب ده دبر فرنك وكرد وديجو وكلا جاء نقوم واي وديجو إسكس عضو وإسكت درن تمال مه إسكت درمان أي ظاهر كأهيد مال مه حيث كإقبتي سي جاب ده أصله الحل النبي محيي اللي تجلس أقرأها محل رجع ده مركو لتجلس أقرأها قرمي قبل صلاة كتكتارت صون كان يكتكتا عبادة دي طهارة أبانة دي كتكتا قرمي كتكتا مركة ها حيث كأي قبت مركة وإن لي رمري لتجلس أقرأها إي لتجلس حياضها انت حيث كقبتها فريسته إي معنى هذا ما لتجلس أطهارها ما نبقى مركة وحبو أديك سدي قرئبو أديك سدي محبو أديك سدي حيث كبو أديك سدي هذا مركة وسريح السنة سنة قاعدة حديث كان حديث علوس رنتي أن لديدي كرين طبعا حديث كان الإمام البيهقي ورنتي وأوري الضبع محام مجمل وقوم مقعابينا سؤال شاسن إيضا إيمان إسا طبعا وطان هدى تلماني محام مجمل وقوم مقعابينا محايل لفظك كان مشترك في معنيين لكن هدان تضاد جرين قوله جل وعلا والليل إذا عسعس عسعس لقد عربي الله معنا والدها هبين مركو الساء أسو قابلنا والدها هبين مركو سي دبر جيدين ولا ده عس مركو حلينا لفظ مشترك كوي ليش ما حيلا هل كان والله استعمالي كره هل كان والله استعمال لو هذا مركو واحد إسبورين مركو كمان دحيس مد مد الكل مجاعدين مشكلة ماله لكن مركو أي تاج أنت يا باب كان حواجع إسبورين بمركو إيمانس إجمال كمركو وحكم إذا ومثاله ما يحتاج إلى غيره مركو لا تصال أو مثال ما شيء تسالين أنت سو أما تساليه يحتاج إلى غيره وحكى الأبهان في بيان صفاته مركز فليس العدين قوله تعالى وأقيم الصلاة صلاة أولى فإن كيفية إقامة الصلاة صلاة أوغستيدا هبك لو أوغي مجهولة وإلا ما يقان تحتاج وحي أبهانت إلى بيان عدين بأبهانت قرآن كمحاك صورر وأقيم الصلاة لأن قرآن كإلهي قفك دب الرعاي ما كده حيليا عادنا له ظهر كان أفرت كذا عصر أفرت كذا ومغرب سدح كذا عشاء سدح أفرت كذا وصلاة على ورقة كذا الله أكبر كفر فرت السلام عليكم لها وتحيات وفريس ديتيلز كاسؤال أنا ما فصلنا تسمشكم مجرد هذا واحد لنا مركب بيان الصفة ومركبه تعيين ما صلاة إني صلاة تاع ما كما تعنا مع التعيين كذا أقيم صلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين قرآن كويس أورد وحكول مالك لكوس أرار القرآن كإذن صلاة إضلة المامي لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا والله سورة هود آخر كيد سورة الإسراء لا الله مال بكوس أرار صلاة عشان تسيد لو تكلم لكن حنو بهنا كيفية الصلاة كيفية أس أما صفة ذي هل كه في القرآن الكريم بيكون جد هل كان مركه تتجلى لك أهمية السنة أهمية حجية السنة إن السنة ذا النبي قال قد يقتومي كريم هل كان واحد رد بأن علوس وقسوين يمنك اسكو مقعب القرآنيون الضفري الديدة سنة النبي صلى الله عليه وسلم وإلا أنا لي ولك ولأي إنسان آخر سي سوف تقال أبوتها إنه ما أنت صلاة اسكتك صلاة لقوع الدين تكال وير هل كان بالله بيسا سنة النبي صلى الله عليه وسلم بعد ديسة تبيانا لكل شيء هالضوا صلاة دينا من نقان معنى الإقامة من قال أرق إلهي مركو الله لا القلم هو أكتب قرب لي لفظي هو مجمل قال إنك مجمل كو فهمي مركو سير محان قراء مركو سير إلهي يحير أكتب ما هو كائن يحير هراء الدعاء يحير دعي الدون قر صح صوما إذن هدام كو إيران مثلا وحان كو إيران مثلا داتا سانك صهر ديجي hatta waxa ku jira ama computerkaas inta soo program ba ku jira markaas uu wax shaqee oo maxaan qabtaa program keen gala ma waxaan ku qoraa ma waxaan ku sawiraa inteen gala waxaad u baahan tahay faahfaahin ilaa aqim salaad buu niri faahfaahin baan u baahan halka marka ma naqaan wax ay tahay zid ala dalik wa mithalu ma yahtaj
شيء تساليه سأبهن إلى غيره في بيان مقداره مركها البيجي سي مجي سي انت ولقها العدين. قوله تعالى وآتوا الزكاة زي كذا قلت قرآن كسو أرار. فإن مقدار الزكاة الواجبة زي كذا واجب كأ انت اي لقته مجهول وحقر صانه يحتاج إلى بيان أبهن إلى العدين. وآتوا الزكاة هدين لما جاء مسي لها ما حقا قرن لها وياي قال زي كذا ما حالك الزكينية محوله مباره مديرها من دينار ما حالك الزكينية قرتي إن هو لغز زكينية سؤالش قال إيمانا سوحي تاي أن زكية محام بحيا قيل إمسان كبحيا وأري إمسان كبحيا والله ذي إمسان كبحيا ودينها من دينار بوشن إنتالك ما كبحيا ما أقان أن بحيا يانسيا قرما بحينا يا قرما زكاد واجبيسا كل هذه ومجهول مجمل بالغو مقعبا لكن السنة دي باتمد نصوص كراتمد إيادا قادة دكتور فهفايسي مبين بين نقنس انت وين على صومه هل كاولي وحكا مقضى أهمية السنة النبوية الشريفة هدي أن فهمني ما هو المجمل تعريف المبين المبين ماها تعريف المبين كي العدي إلا أنه أمبه أن المبين كأمبه أن المبين ويحي العدي اسم مفعول كي المبين لغة المظهر أو المظهر ده هو المظهر ده والموضح ده المظهر أما كلمه جي والموضح العدي والصلاحا ما يفهم المراد منه ووحى أجدد اللي هي اللي فهمه لقرنا إما بأصل الوضع دجنتي أصل كأهيد بلغو قرنا وحى لو دجي وبعد التبيين أمرك العدي كدنبو أيال فهم وحى كان وحيه هذا كان مركة آن فاهين وحى لو دجي ذا شيئا مبين كأه وشيئا فهمي كان أجدد اللي هي لا ميد بين نقول كرتا مرك أما وسميسنك كلمة ده سيء وسميسنت إيهاب كلاد دي لا ونقول فلان هو بان مالك لأن أن external factor أو نافع صير ما بان أما ما يوحى أن النص كلي إنه سوء جرمه أو إنه عدي مرك لا ميد وي يعني مرك نقول هذا كتاب كان وبكتاب كان ما جاب وودك سين أما إن شرحه أو أن ملك لأن عدي كتاب كي تفسير كتاب كي أصول كإرادة لا ميد وي هذا دكت أفرتيد أو بعد التبيين مركو لوحور ربعة إن هذا إن الجليو مسألة علوس أه ما من آية في كتاب الله جل وعلا إلا وقد بينت آيات مجرت إلا والعدي ما حي لمرك العدي كدي ما حي صاقش في إطار في حيزة بيان بيصاقش والعدي صم مركا ما يمنكر قف كأن دعوني لما آيادا ما عدا سادرتكم عما فلا يمديك بعد التبيين مبين بأن قنيسة ولو أيضا نقاط مركي انت أن لا تبيين كهر مجمل بها النقاط هده صوناته لكن مرها دي لنوع دي وحي صوقش محي تبيينك بي صوقش مثال هده مثال ما يفهم المراد منه تصالها أو مثال ما شيء تساليسه يفهم المراد منه وجدد اللي قال ليه لفهمه بأصل الوضع ده جنت كلمة ده اللي دجي أسل كده لقى فهمي لفظ سماء صمدي وكلا أرض لفظ أرض جبل أرض دلوكا بورتي عدل عدالة دي ظلم لفظ وحصلنا محن قوص دي لفظ قاسي كوعد فأي وإضافي سيهن ظلم صدق لفظ صدق رنتي فهذه الكلمات ونحوها قرا أيضا ماشى كقرن يوحي لها المالاي مفهومة ميد يو لفهم يوي بأصل الوضع بسبب أصل الوضع دجنتي كلمة لها لو دجيبها بلغو فهمها ولا تحتاج أمبهن إلى غيرها إيضا وحكى الصهراء في بيان معناها معناها ذي لغو عدي صمها دي لغو يرى موحا لذا صمم حالو لجي ذا ميضبها أنت ما الدليل كلا نبهن صمد النطس فسر الماء بالماء بعد الجهد فسر الماء بعد الجهد والتعب بالماء سؤور بيفسر بالرسول سمركو دالك دو بيير صما تحصيل حاصل بين علماء وح عن لابهنين إلا شرحه مركا شرح قشيد صما هدي لي قفك صما قرنكر قول هدي لشاو
مياقف كوريري كلمة ده جبل هدي له الشيء عدل هدي له الشيء ظلم هدي له الشيء صدق هدي له الشيء محيلة كلمات كان مركل الدجيني بروحه بلود دجيه مع الناس ولذلك قفك أمبان إلي رأي كذب شرح غضب شرح الرضا شرح المحبة شرح الكراهة شرح أمبانيت وحصل ما لا يقنع ولذلك قاربة وعيش كود ديان وعيش كود علماء مركب ذاتك إش كود دي إني قيحان مثلا كلمة الحب أو كالقعيل كأ أما الكر أو نعيب كأ أما الغضب عرادي حناقي ذاتك إش كود دي وحي كليو كران الحد اللفظي وحيدها إني لفظي وناش يقان بس بلفظ إني كش يقان أوضح ما هنا ما قيحي كره هذا مثلا ضدك قيحي مثلا الغضب عرض محير هذين الغضب هو انتفاخ الأوداج هالبولياش إني برران وحمرار العيون إنهن أي قذوتان وانتفاش الشعر تنتن أي كلاتكتو تعريفك الصحمية صحيح ما ورات كغضبك قفك مركو عروضه أيها البولياشونا سأوصوك عن إن لهنا قذوتان تنتونا كلا تكتها دوبة تين ليه سوما وراتك ويحكرنا لنها وصوما لكن غضبك إنك أنا ما تعريفي أوكي محبة تعريف فاليري كالقعيل وحيلا ميل الإنسان إلى ما فيه منفعة قفك إنه إيش وح نفعه وقجره وترك المضرة وحي ليبين إنه كتبه وعلى أن آثار المحر محبة حبي راتك يسوي وثمرة دي كسب بحيسوي لكن ماذا تعريف سادرت وحيد هان محال هذه الكلمات مرك اللي تدجيني وحال لو تدجي إنا يضع سقوف في الله تتعريفه مرك بيان ومبان مجمل ما وحال تعريف يا وحي مجمل وقرصان ودحصان معنا وانا بعد صام هدام مرك وحليها ومثال ما يفهم المراد منه ومثال ما شيء تساليس يفهم المراد منه مراد كيس لفهم بعد التبيين مرك العدية كدبن قوله تعالى وأقيم الصلاة وآتوا الزكاة فإن الإقامة والإيتاء إن صلاة الزكاة لبحيه كل منهما لبضل مد وبا مجمل ومد ضوبا لكن الشارع بينهما لكن إلهي بعد رسول كيس فصار لفظهما بينا بعد التبيين لفظ قوله وحن نقضى مد مقضى أعد كدي مركة العدية كدي معناه وفهمنا صم مركة هالضباء مركا العدايه بابك أسو الصوق عليه ولذلك وحن لا نهي مجر في القرآن الكريم شيئا مبين هاي إلهي محبولي وما أدراك ما يوم الدين وسؤال ثم ما أدراك ما يوم الدين سؤال شيء مركا للقسوع لي جواب تواتا يوم لا تملك نفس لنفس شيئا والعدي قرآن محبولي القارعة ما القارعة وما أدراك ما القارعة جواب تباتي يوم يكون الناس كالفراش المبثوث ولنعدي إلى هذا القرآن فانفروا ثبات بالنيري ثبات محيط محل نجي إذا إن أفرادتها وحمو جنه من مد individual أبحى من مد الدقاقين وحمو جنه أو انفروا جميعا تنبى وحي بمجسي سي collectively وضرحان الله أبحى معنى هنا لا يصوم إن نحن فهم إن في القرآن الكريم ما في حاجة ما بينت مجر الشيء العدين هل كان مركة ضد مركة بابك كان محيوة ذيك سدان مركة إيربان إني لدق علمان أسماء الله جل وعلا وصفاته أيوحى دهان الأسماء لم أفهم مكر إلهي ما بعدين أوكي فسر بالقوله جل وعلا استوى على العرش إلهي عرش وكوئك هذا حيلي المي من نقان هيا فسر بل يدهما بسوطتان إلهي الذي يسك عمده في سين من نقان أوكي بالنافسر ينزل ربنا إلى ربنا إلى سماء الدنيا إلى السماء لو بأسود دجا بالفسر من قال وغريب مركب حيلين مذهب أهل السنة والجماعة والتفيد فإذا التفيد قام حي ودليجت إنه نقض أم ريليجيشن إنه يعني معنا أنجا ما فهم كرم ويجرتا بل يده مبسوطة تاني استوى على العرش ينزل ربنا سماء الدنيا ويجرتا لكن معناه أنجا ما فهم كرم هاي من أين لكم هذا ما يخلف كساق أبوه طريقة الخلف أما السلف أسلم يقبت باذي لكن خلف أعلم وأحكم يقبت علم بضان سؤال شمارك وحيته كون هرتقف ما فهم من سلف بد باذي وأنقان والله يوحو الشيقي إلا سلامة وحيو كجرسة واحد شيقي سينا فهم سنت
halka marka waxa laga qaatay salafku inay fahamsanaayeen wa mid takal ilaahi subhanahu wa ta'ala dadkan badbaadin wuxuu ku timi wa minhum ummiyuna ummiyuna la ya'lamuna alkitaba illa amani kan jahil kinu san badbaadin quraanka uu sheegay hadda waxa leena marka maashi uu leeyahay ibn taymiyyah rahmatullahi alayhi wuxuu leeyahay inna qawla ahli at-tafwiidi min sharri aqwali ahli al-bid'i wa al-ilhad dadka tafwiidka qaba waxa ma fahmi karna qaba way kam yihiin aqwaasha ugu shart badan ahli bid'a laga soo xigtay in imanka aaminsan ilhaadka aaminsan ma hakaratimay hadaa dadid ma fahmi karno quraanka waxa ku qoran waxa karatimay alfada quraanka kadhi ku ama ku jirtaay waxay ka dhiganta ama ku qoran waxay ka dhiganta sida xuruufta hijaaga oo kale الحروف الهجائية ألف باء تاء جيم ومعناها إفائدين أن لوجين حروف أبجدية وكذا كذي كانت مرة دي ساعات أنا معنا ملا طبعا مركب دي بكذا مركب لي وعلى أن مركب ولا فسري سلف هذه الأمة أنا مقبة تفيد كما قبوا سلف كحوقبة يعني بمعنى أمرها كما جاءت يد إلا فهم كروح يتسنيس نزول وحويها إن يتسنيس فرق بأود حي معناها إن فهم يتنزيه الله جل وعلا إله حيوان كلا سرية وأن كلف جاني وح الله وح نقصان وأه جل وعلا لكن معنيه إذا ما إنا يتفهم سنين يدوا إله وش يدوا ولا يقان نزول ولا يقان استوى ولا يقان لكن ما حد جرته هل شيء يسلفك تفويضي يا شيء كرم هاي الكيفية سلفك كيف هديلا استوى على العرش ولا يقان الاستواء معلوم الإمام مالك على حد كولة المالك الإمام مالك محوها الاستواء معلوم والكيف مجهول كيف مركا يتعال إله وأكاله سدا مركا يتعال مثلا إلهي قعميس ويفسين قعميس زي وأجين مركا يتعال وإذا بدره هو مجهول إنك من نقان صدرت وعيدي جن إلهي سبحانه وتعالى صفة صفات كيسا من مركا تلماميس حتى قيب جركا كمين هتسين ضدك إله وما قال لك تهذا قعنتها كو قبان إلهي سبحانه وأركا إشاء ذا تلمامين ليس كمثلي شيء وهو السميع البصير مثلا هذا مركا وطن هذا وحير مركه رحمه الله عليه العمل بالمجمل هل كان وش عنا واكل نسكي يسوي ضو ضوبنا كعمل فلكي سمحون قنيه يجب على المكلف الضونكي يسوي تكليف كلا ساري وحا دول صارن واجب كو عقد العزم انو قان قاتو اما با عزيمه دي انو قنتو على العمل إنه كعمل فلي بالمجمل إنه كعمل فلي كيدو ضمنا متى حصل بيانه جارؤ بيان كيسو عداد مر الله مركي بيان كيسو عداد إنه كعمل فلي ألقى كان الكاتب والدقيق هذا الكمركو الدوراني مدهن مركو هدلي أن يفعل مدهن مدهن يجب على المكلف أن يفعل وأن يعمل مركي بكمان بالله لكن عقد العزم بيه صوت حيث ام حياله وهو مجمل سيد وعمل فليس لكن ما دام مجمل يهوي انو اي عدين باوحا لا يهي الهي مياء فرها واقيموا صلاه من الصلاه دي اربع نوع واتوا زكاه من دي اربع نوع لكن ما عمل فلك واقيموا صلاه ويدو ضوبنت نص كمركو يمي صلاه الظهر يا عصر يا مغرب يا فجر مرك اللي يلي صاصا لو تشكي مرك اللي مركا وديا مرك عقد العزم ونس اد مقش نسك على إجماله بالا الروائن لها وتباب شيء ستيد أن يدي أدقن معركتي أي قنتنتو ديارنا دون نقطين مركي لبياني إنك تعمل فليس مركي نيذي الله إيمان إسا ألقى مركة هذا الكا وهذا المركة أهمية دي سالة دقيقنا هم وشيخ مركة مركو الدوراني والنبي صلى الله عليه وسلم أدبين لأمته أمدي سوعد جميع شريعته شريعة دي سوء رنبو عدي أصولها جميع شريعته هذا دونت أصولها وديه كرتا هذا كبدل جميع هذا دونتنا وحد كبدل كرتا شريعة وديه كرتا أصولها أصول شيء وفروعها يوحي كسر دم بلم حتى ترك الأمة إلى أمد وكجت على شريعة يذو كدل تاجا شريعة سو بيضاء يذو عد شريعة سو نقية سافية ليلها هبين كيد ونكنهارها مال كيد وكدي ولم يترك البيان كمن التجين نبيك عدينت وعدينا نصوص عند الحاجة إليه مرك اللوبة هي أبدا ولي كمن التجين إذا اللوبة هي ولي نبيك صلى الله عليه وسلم كمن التجين
وبيانه عدين أعدي ومدي سوى عدينا صلى الله عليه وسلم إما بالقول أو رهب كعدي أو بالفعل أما فلب كعدي أو بالقول والفعل ما لبضض أو شكل ما نبك عدي جميعا أو بالترك والنوع من ضنطا الضباء مركب إسال النيري سنة النبي صلى الله عليه وسلم طبعا وحيتي ميت وحبضا بعدي شيء يعني مثلا إلهي مركو إن الله مثلا وإذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم مرك اللي يري آداب الجلوس سنة يكسو أروت وكلوا وشربوا بالين يري آداب الأكل سنة يكسو أروت آداب الشرب سنة يكسو أروت إذا مفصلة بمعنى وامحة وآداب الأكل كل مما يليك بسم الله إله النوع ما وحديك كوفلا قاضة وحيسكبذين وما إلى ذلك وحصل ما لنبرة وحكى الله لنبرة حتى مركي حديث سلمان الفارسي وتنو لي علمنا رسول الله صلى الله عليه وسلم كل شيء حتى الخراء رسول كوحو سنة برين ملي الله كده يسيد قفك حمامك أقل لها لكتب بدي حرمري وعوذ بك من الخبث والخبائث له سأفري مركع صبح يسيد عده لكتب من صهر مري سوء استجون لها قعانتو استعمالها انت ولا نبري هل كان مركع حكم وقتا وح عن البيانين ملي شريعة يوذ مركع عده يسي شيء ناغم مغضي انو أقول ليت حمام هو شيء اسك برسنالة برايفت وقفك شريعة عده يسي I don't think اني مركع موغاني اني عديني بس مبادئ ديني هاي اقتصاد كله حيرت تي ديني هاي سياسة كله حيرت تي ديني هاي تشريع كله حيرت جوانب تصور شرع هذا مركب عدس هنا مركب مركب اللي على الأمة أو ترك الأمة على شريعة بيضاء نقية ليلها كنهارها معناها سلول الجنة مسائل الأصول أن هالكون ولذلك أرك بدنا ضاد كما تم هذا مسائل الفرائض distribution of heritage مركب تاجين هاي أما با إرثي مركو التاني الضوط كما اتمنى محايلة إلهي سبحانه وتعالى عدوا وكيش ملها ولكم نفس ما ترك أزواجك يوصيكم الله في أولاد يستفتونك صدح هذا آيض إله وكل وكفافه زد على هذا السنة النبي صلى الله عليه وسلم بل نصوص تحل ألحق الفرائض بأهلها فما بقي فلأولى رجل ذكر فرائض ولا عدي قفل بابا سامي يقول له ولا عدي هدو خلاف إيمانه ومسائل معنا لها مسائل الأنساب مركي التاجين خلاف ملها محل مسائل شو العدي وحل العدي أوكله مسائل الطلاق ولا العدي أوكله أنت الطلقات أنت ولا العدي هل كان مركب وحكم وقت وح على لقيت تجين وح لقيت تجين وسنجين هدي مركب أي جرتو لقي أنا وح نقر صونا كان هذا بناء دمنا أنا علمي كان هوس قد عصر أنا فهم كنا جابتي أنا وح كان جاب إن علم الرادينتي أمن يد حما جرته قب مركب هواء وضو وح بنو كقر صونا هذا أنا شيخ بحيري ولم يترك هذا كأرك البيان عند الحاجة إليه أبدا نبي كمتجين إنه عدينا يو مرك الله بعض هل كعبارة أدب وحكوج لتأدب مع الله جل وعلا مع الفقهاء وحيدهن لا يجوز البيان عند الحاجة أما لا يجوز تأخير البيان عند الحاجة لكن هو لم يترك مدهن ولا يجوز له أرك ولا يجوز له مدهن مع الأدب ولفظ أدب قرح بذن والنبي صلى الله عليه وسلم أيها وحليها مركي بإنان دوشة كسارنا موحان دوننا معها والنبي صلى الله عليه وسلم حمام مقرن يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك ولم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس مركو إله إليه نبي حمام كالقرن هدوا إذا سأي تاقن تهدنا تأخير البيان محل قوضة مركي أصولين تأي شيئين محل قوضة مسألة هدى تاقن وجواب تدلوه باهاية إن دي بلوعدك أما نبا الباب كسوقل سؤسو السعودين نمسو يوحيدي إسلام كان لي شرحه ممنوع وشرعنا أن درس أصول الفقه ما مضاي حواجع يسوق مركي عشاءنا مركل لقب حق يسوق كان إذا ضروا وحقه بع إسلام كي يشرح مركي لدرس إلا جوج مركي ولا لفريس مع إنك أنتم ماش فدي ودي منكره لقيا إن يجلس يسرقته ومركي ويرى خلاص إنك أن أنكوسه جيلن دنا كلا القبصان لهاي بل أصول الله ومركو بحنا نيجلس يسرقته أما إنك لا أهلا فكر كلا أقولي بيان مركي تاجنت نبى الباب كسر قال مسألة طلاق مسائل الطلاق بقى كتاعن قبل عدده وبكبي حرب تعبه مدي هي كرت صادم يصنع مسألة مركب إلا فتوى ضو محالة أخير البيان وقت الحاجة مركب تاجنتها مسألة لأن وقت جد ورمانة معها قر للجلي ضدك لكلا مصلحة معها العجلة يشكها يستئي معها وحي تاجنتها مسألة الطلاق مسألة الرجعة مسائش الدقيقة مركب تاجنتها قفبة إسلام شو قالي بيان كذي إنتي بالوديك مركب ممنوع نبيك صلى الله عليه وسلم ولي ندي بمدين ولذلك نبيك سؤال بلويدي حليري
هل الشهادة تكفر الذنوب؟ قفكم مركو الشهيدة دم بيسم الله فيها نبي إحنا نعم تكفر كل شيء ها قفك هديو الشهيدة دم بيسم الله فيها مركب جبريل بايمت مركز محمد إلا الدين دينك كمجرت دينك كمجره نبي مركب أين السائل كي سؤال شيء ويديني أو واكن إلا الدين أخبرني بها أو بذلك جبريل آنفا دينك كمجر هدوغو شهادة دينك دنبيك قفك كسو قاري لما ترتره هدى جبريل إيشي إذن بمعنى دبلوما دي كرا مركب بيانك وقتي يدوتاك وقتي يسو تاغين هل كوانا العصام ولذلك إلهي سبحانه وتعالى مركو يا أيها الذين آمنوا لا تسألوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم وح وحل الديدي سؤالها قيل وقال قاربا اسك ايمان يولا يا رسول اين ابي ابي هل كو دنبيا سؤالها سكل ما لعني لما ربو اي شيء اله ان كو واجبين ادي سؤالها كو سو دحسن افي كل عام يا رسول انك لها اكل مي سؤالها سوي دين لكن ارق اله وحو عدايو حتى وحا دحي جرتي ان اله وحو كسو ديريا ما دام الصحابه النبي كهيبيسن جيرين او سؤالها اني كو بدين جيري يو كبقي اني سو غلان لا تسالوا عن شيء إن تبدأ لكم تسوقكم ني مية كي من المال فوق إسكو صعلا إيماني سيدي حديث كي نيكي عرابي أها أبو رزيم لديه جري العقيلي يا رسول الله أو يضحك ربنا ونري مية وحكرنا حي ملا أو يضحك ربنا ربي قد مقسلا مركز النبي صلى الله عليه وسلم نعم ها مركز سيري إذن لن نعدم من رب يضحك خيرا إلهي قسلا وخير لقوين ما بمعنى رحمة بها الكاجرة معناها مركز أتلمام طبعا حديث كان ابن ماجه احمد بوريان سند كيس وحال لو شيغا ضعف انه كجر لكن نعم ليس ناسي به تنبيهانا تاسو شيغن هذا مركو خله مثال وبياني اما بيانه بالقول بنكون كره النبي صلى الله عليه وسلم قول بك عدين كره او بالفعل بك عدين كره او بالقول والفعل جميعا مثلا قولك كمثال يا كيني كره اني كاب كيني كره مثاله ابن لو شيغا مثال بيانه بالقول النبي مركو قولك عدي وحا تصالوه إخباره كورن كيسو عن أنصبة الزكاة الزكذا أنصبة وكهل نساب يذذ ومقاديرها إنت إليك كما في قوله فيما سقت السماء العشر سموح الغورة بعشر بالغب حين طبعا ضلال ضلال كاس بيانا يعني مثلا طبعا ضلال ضلال كيس الغب حين بيانا لمجمل قوله تعالى وآتوا الزكاة مثلا نبي نبري أنصبة الزكاة كالغب حين زكاة مثلا وحال النوشي باره سالب لغة زكينية وحالما إذا مثلا مركو نوع الدي وكلا ليس فيما دون خمس أواق صدق ولا نوع الدي محال ربي حينيا ما رأيت حاله في كل مئتي درهم ربع العشر درهم دينار محال ربي حينيا نبقى نوع الدي بل وحال نوع الدي هدنا زكاة يالا سينيا إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله ومن السبيل فريضة من الله ولنعدي هل كما نعدي صمه إلهي وعدي هل كما قب حيني شيء بول عدي مسألة وفي سبيل الله بالمناسبة ما أنتو حالي شوي ديا وفي سبيل الله مرك الله الشيخ وجهاتك خبك أبعنا لكن علماء ما أنتو حيلي هذا تعليمته قفك إن لبره وقلن كيس وكجي هذا إلا ما أنت وحال وجر عسر حضاري الله رب قفك إنو هذا الكيس إسكو دفاعه قرآن إسكو دفاعه ثقافة إسكو دفاعه أكاديمين إسكو دفاعه شبه الإسلام كل الله دقالهم أوكي سؤال شيء ما نسا وحيته هذا ضدك الطلاب علمي براني علمي شرعي براني إلا الرب إن ضدك الدسيسوين كأبوري إسلام كالباب هذا أفراني الرب إسلام كإني شبهات كفران قف كاسو كلام الطلاب العلمي كما لو بحين كلا زكذا إلا في سبيل الله يدود ضوانت إلا جهات كوا لو قولي إن فرس كي يوحي لغو قضان لها ولو قولي لكن ما لغو بحين كلا الطلاب العلمي هل كاو عكرة تمية هادانا ما لغو بحين كلا مدارس خيري ما لغو بحين كلا ماليه من عامدها دكسية القرآن ما لغو بحين كلا جامعات ما لغو بحين كلا انستوشن ما لغو بحين كلا من انستوشن كوا لغو براني سؤال شاسي إيمانيس مثال هذا أيضا مسألة نزاع فيما بين العلماء قياس كسوى قياس آدية يحوك بذنوه وبمعنى هدين نينك كم هبك وجهاتك قلي وعادو اسكد عيني ليري شلنك ولا سينكرا ككلاء قلم كيسا كجي هذا نشلنك إلا سينكرا قياس كحوك بذنوه
laakiin culimada qaarkood waxay dhihi jireen way ka gaabsan jireen fatwadaas oo kale. Waxay uga gaabsan jireen, waxay dhihi jireen waa intaasoo tacdiilu uu ka yimaado xuquuqdii fuqarada ay lahaayeen. Oo maanta waxaa imaanay nin walba inuu yidhaahdo waraanina madrasadan aan ku bixiyo intan, iyo jaamacaddan shareecada islaamka dadka baraysa inaan intan ku bixiyo, ama jaamacaddan dadka iqtisaadka barays, ama jaamacaddan politicska barays oo beri islaamka dad muslimiin ay dhigtaan, amirsinki dadka baraysaan ku bixinay inuu yidhaahdo inay dadku u baxaan baa laga yaabaa. Taana ay keento xuquuqdii sideedda sinfi ee meesha lagu sheegay, ama todobada kale meesha lagu sheegay, fuqaradii iyo alcaamiliina caleyha iyo masaakiintii iyo intaba inay darashada ay ka baxaan, halkaana dhibaata ku jirtay dheen. Saa darteed waxaa leeyahay lafdiga kan lafdi faadfaad wey oo runtii faafaa, laakiin culimmadu waxay leeyihiin in lagu degdegaayo maaha, maxaa yeelay xuquuq kale meesha ka bixi karta. Fariidatan min allahi, marka la yidhi waxaa ka fahmaysaa inuu ilaahay uu gooyey, haddaba yani ma dhaafi karna, meel kale ma u gudbi karna, laakiin waxaana la ogoleyn in la yidhaahdo ha lagu bixiyo wadooyinka in la sameeyo iyo meeshu tareenada marayaan iyo inta lagu bixiyo taawa iyadu way fogtay. Laakiin mas'aladan ah aljihaad fii sabiili illah bisilaax waljihaad fii sabiili illah bilqalami, qiyaasteedu waa suurtagal ha lagu bixiyo. Ama meelaha kale maxaa lagu bixinaya? Islaamku wuxuu sameeyey meelo kale, daraa'ibtii baa la baneeyey oo canshuurtii la qaaday baa la baneeyey, howlo kale la baneeyey, haddii keyr muslimiin ay joogaan waxaa la baneeyey, jizyadii baa la baneeyey, abwaabtoos oo dhan baa u furan. Marka inti yarayda loo qoondeeyey dadka masaakiinta tabaalaysan, haddii la yidhi xagga ha lagu bixiyo dhibkeeda leedahay. Haddaba wuxuu kaloo leeyahay haddana wamithaalu bayaanihi bilficli, nabiga markuu ficli uu ku caddeeyey waxaa tusaale ahaa qiyaamuhu biafcaali lmanaasik, xajka iyo cumrada afcaasheeda uu ku qumay amaama alummati, ummadda horteeda, bayaanan li mujmali qowlihi tacaala, isagoo caddaynaya aayaddan duuduuban oo ah walilaahi cala annaasi xiju lbeyt. Aayaddu way duuduubantay, ilaahay la xajiyu yidhi nabiga sal alay slam. Xadiidkii jaabir ee dheera waa maxay? Xajat lwadaac. Xadiid aad iyo aad u dheera wada aragteen. Nabiga sal alay wasalam dadka wuxuu tusay meesha laga baxay, meesha la soconayo, safa iyo marwo, dhagax sida loo tuuranay, markaas khuduu canii manaasikakum, khuduu canii manaasikakum. Haddaba marka waxaa muuqata haddana haddii zakadii af ahaan amaba oraal ahaan amaba nabiga sal alay slam oraah ahaan u sharxay, xajkii wuxuu u sharxay, ficil ahaan buu u sharxay. Wakadalika salaatuhu alkusuufa calaa sifatiha, nabiga sal salaatu lkusuufna wuu tukaday sida ay tahay. Kusuuf iyo khusuuf, midna waa dayax, midna waa qoraxda, laakiin labadooda haddii mid la sheegay kan karen waa loola jeedaa. Kusuuf haddaan yidhaahdo aan khusuuf keenin, khusuufku waan u muraadiya. Haddaan khusuuf sheego, khusuuf aan sheeginna, kan kalean u muraadiya. Haddii labadooda aan wada sheegana, midna waa qoraxda, midna waa dayaxa wey. Hunaa marka hiya fi lwaaqici bayaanun limujmali qowlihi sala allahu calayhi wasalam faidaa ra'aytum minha shayin fasallu, waxay caddaynaysaa inuu nebiga markuu yidhi haddaad aragtaan wax sidaasoo kalaa kusuufa saa u tukada markuu yidhi sal alay wasalam. Kusuufka nebiga sal alay slam isaga caddeeyey. Xadiidka saxiixa ah nabiga sal alay slam wuxuu tilmaamay salaatu lkusuuf see loo tukanaya, yani ragco walbaba laba rukuuc iyo laba sujuud wey. Ragco walbaba he laba jeer baa la rukuucayaa, laba jeerna waa la sujuudaya. Haddaba qofkii yidhaahda maalan maya sifo kalaa soo aroort xadiidka, xadiidka saxiixa ah alimaam muslim marka kusoo aroor tafsiir xadiid kale la dhegaysan maayo bidaliil, maxaa muujinaya? Maxaa le kusuufka fii cahdi nabiyi maa xadath ilaa mara waxda, hal mar buu dhacay. Hal mar hadduu dhacay, halkii marna sifadii loo tukan lahaa xadiid muslim uu soo arooriyey. Marka aniga laa iman kara xadiid kalaa yimid oo dad baa waxay aaminsan yihiin in marka afar rukuuc ay tahay afar sujuud maya, laakiin salaadaha caadiga waa hal rukuuc iyo laba sujuud, waa ragca walba ku jirta soo ma. Laakiin salaatu lkusuufi laba rukuuc iyo laba sujuud waa sifada nabiga sala allahu calayhi wasalam uu caddeeyey. ومثال بيانه بالقول والفعل مركه روحا كسو هذني اوراهده كليي مركه لنفل كلي مركه لبدو اي ودا سوده بيان قوله او مثال بيانه بالقول والفعل وحات صالوها عدينت النبي او لبدو او كعدي اوراه اي فلبا بيانه كيفيه الصلاه عدينت وعدي النبي سيده لو تكلو فانه كان بالقول اوراه با باهي كما في حديث المسيء في صلاته كان صلاتي سكعياري حيث قال إذا قمت إلى الصلاة مركا صلاة دو استاقيسد أما أتربتين دو استاقتد فأسبغ الوضوء ويسد كحل دارو ثم استقبل القبلة قبلة أجيس فكبر حديث دارا حديث يا مركا نبيك صلى الله عليه وسلم فعل وحكو عد أورا ونكي نبيك أو انتبتو كذي مال فريس انتو صقل صلاة دي كعياري ونبيك انتو يروح يري معرتي صلي فإنك لم تصلي تكو ماذا انتو كذي ninkuu tukada haddana
marka sodan si u jigeen nabi xiree salli fa innaka musalli wartu kama anta kan mar sadaxad marku isdiibiyay la xusin gairaha ya rasuulallah intaan baa iga agta in ka badan ma aqaan halka waxay culimada ka qaateen taalib ilmi qofka marka wax baraysid arday marku ka hor fadhiyo inaad horaba aadan ka siin marku khaldo horaha ka siin ku celceli ilaa iska diibo yiraahdo meel aan mara ma laha ma jawaabtu iga dhanta marka abaar isdiibteen kadib ka jawaabna sooma marku qofku isdiibo yiraahdo ma wadi kar markaas laga jawaabo leesh laakiin markii hadda jawaabtu hore ka siisa laa mid baa imanaysa laa inuu yiraahdo jawaabtu ka soo socoto macalin ka dhexgalay ama macluumaad easy come easy go inaan noqoto macluumaad degdeg ah ku siis markii uu halmaamay laakiin marka lagu celceliyo oo mayl yiraahdo oo ka loo gudbo oo mayl yiraahdo waxa laga yaabaa markii bahasha way fariisanaysa maskaxda marka gashana ma baxayso nabiga marka ninkan markuu isdhiibay kadib wuxuu yiri waaka xataa way ku dhacday nabiga sallallahu alayhi wasallam iqra maa ana biqaari iqra saddex jeer marka la qabtay kadib yiri maa ana biqaari markuu soo istaagay buu jibriil yiri iqra bismi rabbika aladii khalaq marka ku celcelinta inay saddex jeer ay noqoto calaqal oo ardayga horay aan jawaabta laga siin oo loo diro laylis loo diro oo liro home task u qaado oo kasoo shaqeeyo kasoo feker maxaa yeele waxay imanaysaa jawaabta iyadoo macsuura ah oo markaa aada u faahfaahsan nebigu marka salaada uu caddeeyey muxuu ku caddeeyey bilqowli wabilficli waa nahayna wa kaana bilficli ayda falkiisanuu ku caddeeyey sal allahu alay wasalam kama fi xadiidi sahli bni sacdin asaacidi radia allahu canhu ana annabiya sal allahu alay wasalam qaama cala almimbari fakabbar maalin maalmaha ka miyuu nebigu intuu mimbarka dul istaagay buu allahu akbar yiri وكبر الناس وراءه وهو على المنبر ددكن الله اكبر بي كدب يراهدين نبيغه ولي منبركي سارن الحديث مركو حديث دمايسترن و حديث مركي نبيغه صلاه او ركوعي او سجودي او سدا اي تاهي او توكدي مركو سجودين ديب او سو غورتي او دولكا كو سجودي مركو استاغين او مركي ديب او لابتي حديثه waxaa ku soo aray inuu yiri thumma aqbala ala an-nas wa qala مركو انت دمي بودك انت سا اسو قابل بو خو كيري انما فعلت هذا وحان سدا او سميهي لتأتموا بي إن أقول ضيطان ولتعلموا صلاتي إساد إن أقاتان سيدان أتكنوا ولذلك لفظي قام مركب حاكو حيقي إنو يري صلوا كما رأيتموني أصلي ولفظي مركب النبي صلى الله عليه وسلم بالنسبة للصلاة بينها قولا وفعلا فالهان وعدي أراهان وعدي صلاة ربي وسلام عليه وعلم إذا مثلا مسألة الفعل محاكم إذا عمار بن ياسر مركب بري تيمم فحالر إنما يكفيك أن تقول بيديك هكذا waa kugu filayd halka dhulka ka gal markaa ku galgalan lahayd inaad labada gacmood dhulka inta saa ugu dhufatid kadibna wajiga aad masaxiyo labada kafeen intaas aad kugu filayd nabiga ficilahan buu caddeeyey nabiga waxaa kale uu caddeeyey sheekh aan ku darin qayb shanaad baa jirta waxaana la qowl waxaana la ficil oo laba waxaana qowl iyo ficil wada socda oo ah mid iyo saddexaad sooma yani qowl oo kaliyi iyo ficil kaliyi mid afraad ama mid afraad bitarkigu tarkigu ah inuu ka tago oo ah sallallahu alayhi wasallam sadoqtihin hadda ko janaaza la wado buu istaaga sunnada waxay tahay janaazada dad aragtid inaa istaagtid wala wado laakin mar uu fariisa jirta aanu istaagin istaagitaanka nabiga mar uu istaagay wuxuu muujiyay sheegi inuu sunnay fariisashada nabiga uu fariistay aanu istaagin wuxuu muujiyay sheegan shay khasab inuu sunnahayno iska mubaaxada doontaa istaagada doonta ka tag nabiga sallallahu alayhi wasallam wuxuu yiri adoo taagan waxa cabbin haddana nabiga waxaa la arkay iyadoo isagoo taagan mucabbay halka maxaa laga qaatay nahyiga halka ku soo ororay inuu yahay tanziih oo aanu waajib yani shay mamnuuc aanu ahayn taxriim inaanu ahayn halka marka tarkiga nabiga sallallahu alayhi wasallam waa caddeey halka waxaa noogu dhamaaday qaybtii la xiriirtay almujmal walmubayan waxay noo haray aldaahir walmubayan oo qalki walmuawal oo ah darsiga soo socda wa ilaahuna billahi tawfiq.